السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ؟ ویور، اڄ ویڈیو بݨانے پئے فلسطین دے بارے، مسجد اقصی دے بارے۔ اساں وی سݨدے کھڑے ہیں، خبراں آئیاں کھڑیاں، ٻہوں ساریاں ݙیہاڑاں تھی ڳئن۔ تے یہودی جیڑھا نا مسجد اقصی تے حملہ کریندے کھڑن، دھی چوت زیادتیاں کریندے کھڑن، ظالم۔ ظالمو، مسلمان ہیں، اساں جہاد کر سڳدے ہیں اور اللہ دے حکم نال جہاد کریسوں وی سہی۔ تے اساں اے چیز آکھݨا چاہنے ہیں اپݨے پاکستان دی حکومت کوں، اپݨے پاکستان دے لوکاں کوں کہ مسلماناں دے نال ڄلوں مدد کروں۔ اساں وی تیار ہیں بالکل جیڑھا نا مدد کرݨ واسطے، شہادت اپݨی ݙیوݨ واسطے۔ جان حاضر ہے ساݙی، جان قربان ہے مسجد اقصی دی خاطر۔ اساں مسلمان ہیں، ساݙا ایمان ہے، ہک نہ ہک ݙینہہ مرݨے ہیں۔ تے میں سارے پاکستان کوں آہداں، تساں ذریعے کیویں ہمت غیرت کرو، جو ساݙے آلی کار تیار تھی پو، ڄلو فلسطین، انہاں بھراواں دی، مسلماناں دی اساں مدد کرواؤں۔ کہ یہودیاں نال مسئلہ بݨدے تاں سارے یہودی کٹھے تھی ویندن، مسلماناں نال مسئلہ بݨے تاں سارے کلھے کلھے تھی کے مریندے پن۔ تاں انہاں ظالماں کنے ڄلوں بچواؤں۔ یہودیاں کوں اساں آہدے کھڑے ہیں، انشاءاللہ اساں جیڑھے ݙیہاڑ پہنچ آسوں، اللہ دے حکم نال تاں اساں یہودیاں دے ٹکڑے ٹکڑے کریسوں۔ باقی دوستو، جیڑھے تساں بے شک نیوے ڄل سڳدے، نیوے مدد کرا سڳدے، ساݙی ویڈیو اڳوں تے شیئر کرو، پچواؤ، ساݙی حکومت تک ونڄے، ساݙی حکومت ساکوں اتنی سہولت فراہم کرے تاکہ اساں اڳوں تے ونڄ سڳوں فلسطین تک، ویزا ساکوں ݙیون۔ ساݙے بالکل تہہ دلوں ساݙے ایویں سمجھ ایمان ہے کہ اساں ونڄݨ چاہنے ہیں، فلسطینیاں دی مدد کرݨ چاہنے ہیں، مسجد اقصی اچ کھڑ کے جان ݙیوݨ چاہنے ہیں۔ دلی طور تے ساݙی خواہش ہے۔ دوستو، ساݙے نال ٻئے وی دوست ہن، میں انہاں دی وی تہاکوں رائے ݙکھیناں کہ کتنی غصے اچ ہن مسلمان ساݙے جیڑھے اے زیادتیاں کریندے پن۔ ساݙا قبلہ اول ہے، میں سمجھ مسجد اقصی، اوندی خاطر ساݙی جان حاضر ہے۔ اسلم بھائی ٻیٹھے تھیا۔ اسلم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ خیریت ہے، ٹھیک ہو؟ دعا ہووے تہاݙی۔ اچھا، یہودی جیڑھا زیادتیاں کریندے کھڑن فلسطینیاں نال، اے ساکوں جیڑھا نا ہݨ اڄ ویڈیو ساکوں بݨاوݨی پئے ڳئی انہاں دی خاطر۔ اساں تیار وی ہاں، میں وی تیار ہاں، تساں وی تیار ہیوے، نال دوستاں کوں ݙسو، واقعی ویندے پئے ہو یا بھائی جان، اساں ساݙیاں ایویں ڳالھیں ہن۔ شدید الفاظ نال مذمت کریندے ہیں۔ اے جیڑھا غلط کم، ظلم تھیندا پئے مسلماناں دے اتے۔ جی۔ پوری دنیا دے مسلماناں دے ایں ٹائم غیرت دا سوال ہے جو مسلماناں دے نال سب کوئی خاموش ٻیٹھن، خاص طور تے ساݙے پاکستان دے مسلمان۔ جی۔ پوری دنیا توں جواب ݙیندے پن، ساݙے پاکستان دے مسلمان تے ساݙی پاکستانی حکومت خبر ہے کیڑھے چکراں اچ ستی پئی ہے۔ صحیح۔ جو انہاں کوں ساݙے اے جیڑھے پاکیزہ جا، اے جیڑھے ساݙا ایویں سمجھ مسلماناں دا ہاں ہے۔ جی، بالکل۔ انہاں دی کوئی اوندے تے نظر نہیں پوندی پئی۔ جے جیڑھا ظلم کریندے پن، سرعام ونڄ کے اتھاں قتل و غارت تھیندی پئی ہے، لوگ مردے پن، سارا کجھ تھیندا پئے۔ جی۔ لیکن لوگ شہادتاں ݙیندے پن۔ تے انہیں ساݙے گورنمنٹ کوں کوئی پتہ کائنی۔ اساں آپ مسلماناں کوں ݙیکھ گھنوں، ساݙے مسلمان ہی کوئی کئی قسمی پورے ٹک ٹاک تے سوشل میڈیا تے کئی قسمیاں، کئی ہزار ویڈیو چاڑھی پن۔ جی۔ لیکن ایں نہیں آہدے پئے جو مذمت نہیں کرݨے پئے، زیادتی دی ڳالھ نہیں کرݨے پئے۔ مسجد اقصی مسلماناں دا جیڑھا گھر ہے، جی، اوندے بے حرمتی تھیندی پئی ہے، اوندے وچ ٻہوں سارے اے قتل و غارت تھیندی پئی ہے، لوکاں کوں شہید کیتا ویندا پئے، ظلم کریندن، سامݨے سوشل میڈیا تے باقاعدہ ظالم لوگ ویڈیو کلپ وی سٹیندن۔ جی، تے وت وی اساں لوکاں کوں کوئی اوندے چوں سبق نہیں حاصل تھیندا پیا۔ اللہ پاک انہاں ظالماں کوں نیست و نابود کرے۔ آمین، تے آمین۔ ساݙی وی جتنی کوشش ہے، ساݙے ہݨ اتھوں کنے اساں فلسطین ونڄ تے نہیں سے سڳدے۔ جے ساکوں کوئی وسائل ݙتا ونڄے ڄلݨ واسطے، گورنمنٹ آہدی ہے جو عوام دی ضرورت ہے، تے پہلے نمبر تے اساں ہیں۔ بالکل۔ ساݙے اپݨے دین دی خاطر، اسلام دی خاطر جان ہی قربان ہے۔ فلسطینیاں دی خاطر، مسلماناں دی خاطر۔ ساݙے پورے اہل و گھرانہ سب کجھ قربان ہے ساݙے اپݨے اسلام دی خاطر، مذہب دی خاطر۔ زندہ باد، زندہ باد۔ اے بے حرمتی تھیندی پئی ہے، شدید الفاظ وچ مذمت کریندے ہیں، گورنمنٹ وی ایندے خلاف کوئی ایکشن گھنے۔ بالکل۔ تے اللہ انہاں لوکاں کوں وی ہدایت ݙیوے جیڑھے مسلماناں تے ظلم پئے کریندن، ناجائز، بے قصور، غریب مسلماناں دے اتے۔ عامر بھرا۔ اللہ پاک رحم کرے۔ عامر بھرا، توں کیا آکھݨا چاہنیں انہاں کوں، یہودیاں کوں، ظالماں کوں، جیڑھے اے جیڑھے ظلم کریندے کھڑن، کیا توں تیار ہیویں ڄلݨ واسطے؟ انشاءاللہ، تاں ساکوں کوئی وسائل ݙتا ونڄے تاں ڄلݨ واسطے تیار ہیں۔ اچھا، حکومت پاکستان کوں کیا آکھݨا چاہنیں؟ ساکوں وسائل ݙیوے، اساں وینے ہیں، انشاءاللہ تیاری ہے ساݙی۔ حکومت دا کم ہے کہ او آپ اپݨا بس انہاں کوں جھلے ہلواوے انہاں نال۔ اچھا۔ نہ تاں اساں عوام جیندی ہے، انشاءاللہ اساں اسلام دی خاطر جان ݙیوݨ واسطے تیار ہیں، جان گھنݨ واسطے وی۔ زندہ باد۔ تے ݙیکھو دوستو، اے ساݙے صرف جیڑھا نا، اساں عام غریب لوک ہیں، قبائلی علاقے دے رہوݨ والے ہیں، اساں کوئی ایجڑے امیر کائنی تے ساݙے کنے اتنی وسائل کائنی ویزے دے، ایں دے۔ تے جیڑھے دوست کوں وسائل ہے، کہیں دا دل آکھے ساکوں بھیڄݨ چاہوے تے انشاءاللہ اساں قربانی ݙیوݨ واسطے تیار ہیں، نہ تاں اساں اپݨے وسائل نال انشاءاللہ ساکوں اللہ جل توفیق ݙیندا پئے۔ اساں ویندے پئے ہیں۔ فصل سارے چویندے ودن، کیونکہ فصلاں دا موسم ہے، ماہ رمضان ہے، روزے رکھدے پئے ہیں۔ اوندے بعد جیڑھا نا ولا جیلے ہی فصل سارے چویج ویندن، اللہ دے حکم نال اللہ ساکوں طاقت ݙیسی، ہمت ݙیسی، انشاءاللہ اساں جیڑھا نا ویسوں، ونڄ کنے اساں اپݨا مسلماناں دے نال تھیسوں، مسجد اقصیٰ دی زیارت وی کریسوں، نماز وی پڑھسوں۔ تے جیڑھے دوست سارے مسلمان بھرا ہن، اللہ ہدایت ݙیونے، جیڑھے ٹک ٹاکر ہن، مشہور ہستیاں ہن، کجھ خدا دا خوف کرو، کجھ اللہ دا خوف کرو، اللہ دا قہر کے ݙرو چا۔ ہک دفعہ ویڈیو بݨا کنے انہاں ڈیلی دی ہک ویڈیو سٹو، پوری دنیا تے گھمسی۔ کتنے تہاݙے ملین وچ ویور ہن، کتنی فالوور ہن تہاݙے، کم از کم اتنا تے تھیسی، مسلماناں دی جذبہ تے جاڳسی۔ کجھ تاں انہاں دی کوئی امداد تھئی ویسی۔ اونویں تاں اللہ پاک امداد کرݨ والا، اساں مسلمان ہیں، جیڑھے اڄ دے ناں دے مسلمان ہیں۔ مشہور ہن جیڑھے دوست ساݙے انٹرنیٹ دی دنیا تے کرنے ودے، جیکر کرو چا تاں۔ بالکل حق بݨدے، مذمت کرو، ویڈیو بݨاؤ، بھیجو، یہودیاں تک پہنچے، ظالماں تک، ظلم کرݨے پن۔ ساݙے مسلماناں دی زیادتی کیڑھی ہے؟ کیا انہاں دے نال ایہو کیتے نے؟ صرف ایہو ہے جیڑھے ساݙے ٹک ٹاکر ہن، یوٹیوبر ہن، فیس بک پیج والے ہن، یا مشہور صحافی ہن، یا مشہور ساݙے وݙے سیاستدان ہن، انہاں کوں جیڑھا نا چاہیدے کوئی ویڈیو 2 منٹ دی، 4 منٹ دی بݨا کے اپلوڈ کرو، انہاں ظالماں دی مذمت کرو۔ پاکستانی میڈیا والے کوں تاں نانگ کھا ڳئے سروں، کݙاہیں ݙکھیندے نہیں کیا تھیندا پیا، کیا نہیں تھیندا پیا۔ کیوں جو انہاں the government کنے جیڑھا کھاتا آندا پیا نا، او نہ چلسی۔ جیڑھا ولا ݙوجھی ڳالھ ہے، تحریک لبیک دا بابا خادم حسین رضوی، اللہ اوکوں جنت تے جا ݙیوے، او ہوندا ہا تاں او مذمت ہی کرنا، دھرنے ݙینا، انہیں ظالمیں کنے منوینا وی ہا۔ اللہ اوکوں جنت تے جا ݙیوے، او ٹر ڳئے۔ ہݨ کون آسی؟ فضل الرحمان آسی، اوندے تے ایہا کیتی کھڑے، جیڑھا ظالم آپ۔ ہتھوں ہتھوں گفٹ گھندا کھڑے، فلسطین دے وچ تجارت کیتی کھڑن اسرائیل نال۔ ایں ظالم کوں، ایں ظالم فضل الرحمان کوں وی حیا نہیں آندا، ظالم کوں، جو کم از کم کجھ زبان تاں کائنسی پکی پئی، ݙو لفظ انہاں کوں آکھے چا یہودیاں کوں، ظالم دے ٻچے، تساں کیوں ظلم کریندے پئے ہو مسلماناں دے؟ ساݙی مسجد جان ہے، مسجد اقصیٰ، اور مسلمان اتھوں دے ساݙے جاناں ہن، جاناں۔ فلسطینی ہو، اساں تہاݙے نال ہیں، انشاءاللہ اللہ دے حکم نال ضرور پہنچسوں۔ اساں دل جذبے دے نال آہدے ٻیٹھے ہیں، صرف وسائل ساݙے فصل چویج ڳئے ہن، انشاءاللہ اساں ہݨ کجھ ݙینہواراں تک ویسوں، اللہ دے حکم نال دوستاں کوں لائیو وی ݙکھیسوں، ونڄ کے وی ݙکھیسوں انشاءاللہ۔ اتنی فلسطینیاں تک ساݙی ویڈیو ضرور پہنچاؤ، ساݙی حکومت پاکستان تک پہنچواؤ، انہاں یہودیاں تک پہنچواؤ، لعنت ہے یہودیو بے غیرتو۔ اللہ حافظ، پاکستان زندہ باد، عمران خان زندہ باد، فلسطین وی زندہ باد۔